أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. قاف لام ذم قل. يا standing مد فتحة يا. همزة يا فتحة أي. يا ذم يو. قل يا أيها. لام فتحة هل. كاف ستاندينج فتحة كا. فا كسرة في. را واو ضمة رو. نون فتحة نا. قل يا أيها الكافرون. قل يا أيها الكافرون. لام ألف مد فتحة لا. همزة عين فتحة أع. با زما بو. دال زما دو. لا أعبد. ميم ألف فتحة ما. تا عين فتحة تع. با زما بو. دال واو زما دو. نون فتحة نا. تعبدون. لا أعبد ما تعبدون. واو فتحة وا. لام ألف مد فتحة لا. ولا. همزة نون فتحة أن. تا ميم ذماتم. ولا أنتم. عين ستاندينج فتحة عا. با كسرة بي. دال واو ذمة دو. نون فتحة نا. عابدون. ميم ألف مد فتحة ما. همزة عين فتحة أ. با ذمة بو. دا ذمة دو. عابدون ما أعبد. ولا أنتم عابدون ما أعبد. واو فتحة و. لام ألف مد فتحة لا. ولا. همزة فتحة أ. نون فتحة نا. أنا. Because it is the pronoun, that's why we skip the alif. This is the only word in the Quran in which no alif will be read after the fatha. Ain alif fatha a. Ba kasra bi. Dal mim. Tu zamma dum. Mim alif fatha ma. Abidum ma. Ain fatha a. Ba ta fatha bat. Ta mim zamma tum. عابد ما عبدتم. ولا أنا عابد ما عبدتم. ولا أنتم عابدون ما أعبد. لام فتحة لا. كاف ميم ذمكم لكم. دال يا كسرة دي. نون ذمانو. كاف ميم ذمكم. دينكم. واو فتحة وا. لام كسرة لي. يا فتحة يا والية. دال يا كسرة دي. نون كسرة ني. لكم دينكم ولي دين. لكم دينكم ولي دين. صدق الله العظيم.